ہرچی کہ منی زانت و منی ہما فکریں۔ ہوشکی آ مرو منی جانیو، چپل سستگاں تئی پادانی۔ تو پرچا نہ یتکے منی جانیو، او منی واب شتا چمانی۔ شنکو منی واب شتا چمانی۔ انو استیں ادارہ ءِ مشکلات است، فنکشنلٹی ءِ توکا ما جہد کنگا ہاں کہ ما ایشی ءَ را گیشاں چہ گیش فنکشنل بکناں۔ اے درگت ءَ انچو کہ شما سرپد ئے، مارچ ءِ ماہ ءَ فائن آرٹس ءِ کلاسے بندات بوتا۔ او ما کوشش کنگا انشاءاللہ یہ چیز دیما رواں۔ او ادا انو میوزیم ءِ توکا، ادا کلچر سینٹر ءِ توکا ما یک کلاس اسٹارٹ کرتگاں، انو اسٹوڈنٹانی رجحان پیداکیں او سرپدی دئیگا ایں کہ آرٹ چی، آرٹ ءَ سرپد نہ مئے سوسائٹی۔ صرف ہر ٹیم کہ ادا کایاں، ٹیم پاس کناں، ساز جناں، گندکی کناں، حال احوال کناں، مردماں گنداں۔ نی ادا کلاس چالو بیتگاں۔ ہما زانتکاریں مردماں گوں ما دزبندی کناں کہ چیزے زاناں بیا مارا سوج بدیاں۔